السلام عليكم. وعليكم السلام. ምንድነው የምትፈልጋችሁ? እኔ ወደ ውጭ እየወጣሁ ነው። ወደ ውጭ ልትወጣ ነው? አዎ በቃ አብሬ እወጣለሁኝ እኔ። ማይተሳ ማል በርባዳ ጋር አላባ አጅራዋን በርባዳ እንት ማስኝ ትልፈ ዋን ፈጦራሞ ኦሊም ባነረ ያኒፈቲ ባኔቶ ዋን በርባችስ ቢቢኔ ተዱፍ እሺኒ ሲም ባጅራ አርታቲስኒ ባጅራ ጅርታ أنا تبغى كبكايشين وان ملك يست دلقات الوايد يعني فتي باني ببنيت. كانوا نقودني هذه. أنا مدرنا مترو تنسنا نطبرنا قستنا نطبر. الساموت على يا ريتشنو. عندي السواقم بقولهم نقدر لني أبينا لا نيمتونه. نانتين ما قطعنا نانتين دوم يتفتراتشو. عندي تنسنا نيد قستنا نتأساتنا. من تفلق على شو إني قزيتشي ما تعال. ألفلق منك أنت كمهير نمفلقه. إيه؟ إيشين أنسوجين ديمو بربادا أنا عندي أتكلم فيهم منتاج. أنت أونان ديما. كافلا. بيجي أباك يسمعنا. من دنو. ترى سناني بس. مالي؟ هاي وفد. أنا نفسي قفد ديما. إيشين إس ديمو ماله جدي. بلا نبوير إسمه موجين ديمي بربادا فما بتتنبين. صله. أما على سنة يبدأ تنكبين عملي. وجهك وطاجو إسات إني لا عندها تلبس. أفرب باتاجو. ما أنت. سوكوتشينغا ما نسوكو كيسة كمان تاكسا. أنت كم؟ أنت كم؟ أنت وصل لتسمع. ما كان اللي بيجمعنا الصوت. إسني بار. ما جاكرين كلام. Koi mali hoji protimane furetu. Mali nani sama wala kitu na badi furetu tijira. Ka bumana to kufesa na kani. Oh tayo shini skola tujikane re wala barbat sunu tijira. شباب Ata semua hadara wa barbat. Hadara. Bayda mana? Kana prestesa. Samanli sini. Eso andi Re mana sama nami kana sauto yite kata. Intan usjed yani mana kuhan tikabdati. Eso alej ini andi kawsatur bakino lamin anchi lela dene lamin tana salech no. Ini nyana saw si jamar shukran. Malaki nasona somai. Aliyo ka sengaw mal bota atkasta si. Mali ani nan ka shi ya di. Mundina ko dalle ko so ko din. Arabanna ta andi mokoronu yibekal andi mokoronu. Anchi man ini lani atasibatu. Mana jati yang sasa? Hah? Mana jati yang? Mana yang naya? Mana? Isiyo takati tile isiyo malu masih ni. Isini rego sabirano jati ane rego sabirano. Ndo muni shampoo rasu espetigenya. Ane redo gawan nakaran berbadawan ikin regenso ikat. La ida. Nama tu dia tadi. Innante ile lama sabar no komachi. Mana lagi mereka punya ni salam belum ni malu sama negara so. Innante aku bemal so teman tu soal ceritanya. Ane reda tinggal di bawah. Ha, ayah. Mana kopi ni rego so isini. Mana tisa? Ana ko preti aja. Hati ni. Mana tu kufesa umesha tu kufanya mundan desa ni. Ma fayda masa. Ane reda ni. Ade, mending رجع البهاء. ما دي. Innante ini nak أنا نكتة نندا يدا بس ندوات سجدا نانتي نصور ياكنا نكس. غلط جميل. Ishe wanjiti. Mana tu kucakin sawang galu. بكا دور بدوني بتيجان. لا إله إلا الله. فو. قهوة دي قهوة. وأنا كمان نشتي قهوة. لا إله إلا الله. لا تجيب لهم مولاريا. يا رجالك واحد يشتي شامبو وثاني يشتي شامبو. ما رقم في مجاني. تقوم لنا يدني. أنت إنجليزي. السؤال بنا خالك أنت بنا. من دون أول. مرافقين جنب جزء. شوف. وأنا كمان نشتي قهوة. إيش ها؟ كيف هذا؟ ديلو. 20 كيلو. السلام. ما نبني أنا ما نشتي أنا ما أشتي. أنت في مجنون. بتاعنا كمان لا تصح. أبو من ده متيني من ما يسمعش. هوا أتو ما بيجي من ما. ها. إيش الشيء؟ ها.
انت ليش راك جالس فين؟ بلاش من اللي بتاعك مش عارف ليه ما هو يجابوا ما تكسر يتهلا ما عندك كم ما كم اللي قدر هذا يا جماعه انا اللي مالك بس 1150 بس اذا ما عندك كم ابغى اللي جاوا نبي يتهلا ويني ايه بس اخبره فين راح هذا ما انت تسافر ولا نبغى نسوي زي ما يبغى لا خذ تعال ليه؟ هذا الجنزب أما ترى نجتي أبارم توتنا ودوا دبتي تسيراتي نوعتين ديمومي بلا بس كيف الناس شاتانا بنبي أنت أبرشين سلير شنو أبدي تروني يدو كمان مقصدني مرتون نقدر تمرشانش كوبي رايت كان يجا باين يوصل شو يا جابوا شو يبغاشن برايتي سي بور رايتي نانجرين ما رشين تون أبو ما نم ما يقدرش من عندمتي أما بلا كيت كلون دم دي كنا أبدي من أين سونو رأي مجمريا ميستو بزون أجرّبش نابري أسالفكوت عندي أنا مفلقون نجار بقى مجزات هاللبت أنا مفلقون نجار ما أدرك هاللبت كدي تاونو أنا يفلقوت النجار لما دنو ما يجزاو ما يتنتل واي يعني فلقوت ما نفلقوت ما إني عربامي وان كان ما دي ميكس سونك أبانا فلقون أنجد ما رسيقولي دوباتي كت ما نعرف ستسا دوين قانقاشن أوكي بتردوش ريندو ويا عبدي من عندما تيراسو منم نجاباني أرجعله أردنا أنجد تسا أردا جيتون بكركينو لفا واللفا أردا أنا أردا شيتني رافو دي عبد ما يعرفوا በአጠቃላይ ግን ለማንኛውም ስሚኝ ከሰማሽ ማለት ነው አንቺ እኔ የምፈልገውን ነገር ባታነሽ ኑሮ አብዲ ጥሩን አይሄድም ነበር ከሱቅ ውስጥ ሳይከፍል አይሄድም ነበር እሺ አሁን ምንድነው የምንሰራው ፍጡር እቃውን ሳንገዛ ሳንከፍለው እሺ ምንድነው የምናደርገው فاتورة ركون كبولينو جنة ماري قباهم من الجد سنجن ماري سينتو لينجل دلق ركين أولاد እሺ ምንድነው ምናፈጥረው ምን እናፍጥር እሺ ምን እንስራ يا ربي كي يا مالا جتشو تجي قبان لقي سنجن أولين لقنا سنجتشو تجرار واي نوين جت سنجتتهم قبان لقي سنجن لال قويا عبدي مالون جد قويا تكشين على لقدو قويا تكاتي دلقينا جد بيتا كنافو رمضان وانت فاتر رئيس أومن جتار رئيس أومن جرا دلقان نلتشون الجيس تنافو أني فتح القرقارين نلتشون دلقنا تولي لال بيتي كان لالتي آدم أنا جالسة فيها ننقفات سينك بجي كوي يتسمعش كوي يتردوش هيدلم قبان لقي سنجتشو تنجرو أما بالدو كنجي جيجيري وعمل كيس جيرو ولي بالدو مالت لبسنا إيه كان لا كاتي باسني ورني كاني ولي نوجن لا المنا نياتا سيني ها عارفي متى إيه سداي تدوم مالك كم ناكمتي نقطي ቆይ ግን አንተ ብር እንደሌለ ታውቃለህ አንተ ነህ ይዘኸኝ የወጣኸው ብሩን ሳከፍል እቃውን ከመርጠን እንትን ካልን በኋላ ጥለኸኝ ትሄዳለህ ታዲያ ምን አደርጋለሁ አንቺ ሻምፖ ትላለች እሷም ሻምፖ አንቺም ፈሱሊያ ካልሽ እሷም ፈሱሊያ አንቺ ሌላ ነገር ካልሽ እሷም ሌላ ነገር እንዴ ታላኒ ያነሳውትን እኮ ነው ያነሳች ያለችው ስለዚህ አንተ ነህ ይዘኸኝ የወጣኸው አይደለ እናንተ ወይ ደግሞ የብቻ ይዘኸኝ ወጣ አንዱ ጋር ማለት እንጀነን እኔ እንደው ካም በኋላ ከሷ ጋር መውጣት ራሱ አልፈልግም ቆይ ማል ጉድ ናንጀት አናንሱ ቀወኒ ሲንገቴ ደ መልስ ላይ መጀመሪያ ነገርኩህ እኔ ነኝ ያወራሁ ያለሁት እኔ ነኝ ማን ሲንጀቹት ይርቲሳና ናረብሱት ይርትን ታሪ ወማ አተኮን እንጀኔ ተኮንጀር ላን መረኛ ታልሰ እንዴት ኦሊ እንደለገና ፈጡሮ ወልቀርቃረ እንጀኔን ኦማ ዋታ ከነረብሲ ይሽንገሩ ማላ እንጀቲና ወይን ታሚ ተኮ ስማኛ ደም እኮ መመለስ አለብህ ምንድነው ቆይ ምንድነው ከይፍ ምንድነው ቆይ ምን ፈለግሽ እኔ እንደ መጀመሪያ እንደተናገርኩ መጀመሪያ መልስ መስጠት ያለበት ለኔ ነው ነገርኩ አይደለም ምንድነው ለምንድነው ጥለን ምን ፈለስክልኝ ኤው ሁለታችሁ አዲ ማጀቹት ይርቲሳ አይሺዲሲ አዲኒ ዲራተ እና ፎሪ ጀቹት ይርቲ ይሲወሊና ከጅራት ፈቲ akkasiin isin maali suuqa nagattee deemtee jetti awwanni suuqa isin gatee deeme isin shampoo fudhattu ati shampoo isin fasuuliyaa fudhattu atis fasuuliyaa isin qiwaatiyoo fudhattu isin qiwaatii isin chokoleetaa fudhattu ati chokoleetaa ለምን አልሰማም kana waan fudhataniif isin lachuu mana tokkocha keessa waa hunda waan barbaadaniif gara mata waan barbaadaniif kan danda'u kophan na baasa dhee walitti qedee kun walitti waa hunda isin biti walitti duba akkam godhana ishin naagalu chaa'ee zimba
ለምንድነው መልስ ለማትመልስልኝ? እኔ ስጠይቅ መመለስ አለብህ መጀመሪያ ላይ። ቆይ ግን እሺ እኛ ብር እንደሌለን ታውቃለህ። ሳንቲም ይዘን አልሄድንም ካንተ ጋር ነው የወጣ ነው። እንዴት ሰው ፊት ለፊት እቃ እንገዛለን ብለን የሰበሰብነውን ነገር ብርን ምን ከፍለው እንደሌለን እያወቅ እንዴት ጥላን ትሄዳለህ? ንገረኝ። ጎበዝ እንዴት ታውቃለሽ እንዴ? እሷ ሻምፖ ስትወስድ አንቺም ሻምፖ፣ እሷ ፋሶሊያ ስትወስድ አንቺም ፋሶሊያ፣ እሷ ቾኮሌታ ስትወስድ አንቺም ቾኮሌታ፣ እሷ የምትጠጣ ነገር ከወሰደች አንቺም የምትጠጣ ነገር። ስለዚህ አንድ ቤት ውስጥ ገባሽ? አንድ ነገር እኔ ነው የእናንተ ባል እንጂ ሁለት ነገሮች አይደለም። ስለዚህ አንድ ቤት ውስጥ አንድ ምግብ ነው እንጂ ሁለት ምግብ አያስፈልግም። እኔ ነው እናንተ ነው ያገባ ገባሽ? ስለዚህ እኔ ወጪን አናቴ ላይ ወተን እኔን ከሜዳ መካረት ተስባለ እየቹን ትጅርታሳ አረቢ ይውጥ ማደሮ ድራፉ ደባ አከምት አና ከመጎሪ እንደሽ መካረት ባተ ዱባቲ አራም ቤቱ ይሽንቱና ለመናተ ተነራደ መናተ ኑለቹ ቅጥም ነው ጎዱ ባል አከምና አብዲ ይሽ መካረት ባተ አከም ነገሪ ተማም ለጌ ፈጥዋን ሲኝ ወጪ መታ ረና ገባይና አጀሱ ይረ ሲወል አጀሱ ወይ የጀዴ ማናገዲ ባይ አንተ የጀመርክልኝን መልስ ለምን ነው ማትመልስልኝ? ያቋረጥኩ ወደዛ ወደዚህ የምትገባው ለምን? በቃ መልስ መመለስ ካለበት ቀጥታ መጀመሪያ የምትመልስልኝ ለኔ ነው። እሺ ወጪ አናቴ ላይ ወተን እንዴ ነው ማለት መልስልኝ። ምንድነው ነገር ንገረኝ። ዝም በል ጨድ ዝም በል ቷትልትል ወንዳምን ማለት ተቆጥልትል ነው። እናንተ ሁለታችሁን ጥርሳችሁን እንዳጠፋ አሁን ረመዳን ጥርሰን ይካን ከውስጥ ከሳን ባስ ጥርሽን እንዳያወል ያውል ምን ታረጋለሽ? ተነሱና አንቺ ሽፎን ስሪ፣ አንቺ ሾርባ፣ አንቺ ሳምቡሳ ታጋለሽ። ተማም ሌላ ሮዞች ምናምን አንቺ ሩዝ ስሪ፣ አንቺ ሙሸከል ስሪ። ይሄንን ብቻ ነው የሚፈልጉ። ወደ ኩሽና ማለት እንዴ ማለት ሸከለ ማለት እንደዛ ያውል አቲ ሙሸከለ ወጀት እሺን ሮዝ አቲ ሽፉጥ የሮጀት ሲን ሳምቡሳ አከዚ ተረተራን ቆደን ገልተን ገባሽ አይደለ? አንቺ እሷ ሩዝ ከሰራች አንቺ ሙሸከል ያው ገባሻ? እሷ ሩዝ ከሰራች አንቺ ሩዝ፣ እሷ ሩዝ ከሰራች አንቺ ሽፉጥ፣ እሱ ሽፉጥ ከሰራች አንቺ ሾርባ፣ እሷ ሾርባ ከሰራች አንቺ ሳምቡሳ። ሲኒኒያም ማለት ወደ ቤት ኩሽና ሁለት ሴት ማግባት ማቃጠል ነው ወይ? ተቃጠልኩ። እንዴት አድርጌ እነሱን እንዴት እንደሚፈታ ብቻ ነው አሁን ግራ ገባኝ። በምን ሰበብ እነሱ እርስ በራሳቸው ይወደዳሉ፣ በቋንቋ ያስገባሉ። አከመ ጎደ ኢሳኒ ይቁጡ አማናል አከመ ጎደ ማን ኢሳኒ ይቁጡ السلام عليكم
وعليكم السلام. وعليكم السلام. أبدي هدينا. أبدي يا سامي. نجا كان وجهكم. زمان كنت. جالتك يا سامي جالس جالتك هدو. أنا باجي تجارة. بتأم توم. እንደዛ ይሻላል ይሁን ሳትጨቃጨቁ ምንም ሳትላችሁ እንደዛ ተራችሁ ደስ ይላላችሁ ነው ባይ ለማስተውታል ወሶ ወሎሪ ነከነዮ አደረሰ እኔ ያንተ ለማስተማር ቢሄዶጂ ታውቃለ ሁሉ ነገር ሲሄድ አንተ ቢሄድ ዋንት የመቺ ስራውን እንግዲህ ተቆንጆ ገለቶ እና ባይ ትጃራ ተቆንጆ እሺ አደረገ ይሄድ ትጃራ በጣም ነው ሞዲቲ